اول امتحانینیزدا یوخدور. بازار، قارداش، ایلده بیر سفر سال مالیه‌زه دئمک، چوخ اهمیت. و اما ستون دوم، فرایند راه‌اندازی مربوط به اطلاعات پایه دریافت و پرداخت. هر نمنه پولا، چکه، بانکا، صفحه‌یه مربوطدور، مربوط به بو ستوندور. پس هر نمنه کی، بخش مالیه، دریافت و پرداخت، پول، چک، بانکا مربوطدور، ستون دوم. اولینجیسی حساب بانکی. بیز گرک شرکتده حساب بانکیمیزی تعریفله‌یک. نئچه دنه حساب بانکیمیز، بانکدا حسابیمیز وار. خوب، گئدین فیلد حساب بانکی. ایستیروخ تعریف. خوب، حساب بانکی یازدیق. اولین سؤال کی، بیزدن سوروشاجاق بودور. بانک و شعبه هانسیسا؟ بانکین آدی و شعبه‌سی. هاردا گؤردونوز کشو وار، دا نیاز دئییل تایپ ائله‌یه‌سین. کشو دا گرک انتخاب ائله‌یه‌سین. گلین کشو آچین. خوب، نئچه دنه بیزه بانک گلیر. لیست بانک. بونلار قاباقجادان تعریفلنیر. بلی، او بانک بیز ایستیروخ، بو لیستده یوخدور. ایستیروخ تعریف.